كمية تصنحوا بملح على متركبوا تختاتلتن فتوتن حريانوس نيوز زيناتات زعلت حيزنا قريبنا لنا أبنى لهم عند حبرتنا حوحات نزر بأبي حمر تقاوي مام كورناتات ريو دي جونيرو بحوري ساتات تشفين اللوم من محدار ترامب بزمت عمتنا بأمريكا كأتوز فقد اللوم سدتنياتات نابشو عتشن حموش تميتن كدرت مخانو وسينو كواتنا برا نسألمتي جواب أفريقيا وين قدامنت كبو مخانو تحبير اللوم نيزيو من كالوتن حبريتاتات بزرزر كنقربلكم هنا channelنا سبسكرايب لايك شير بمقبر فلما يحريوم يكبروا نابسترزرو مابيلنا ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ መእተው ዘሰሙን ኣብ ባይተ ወከልቲ ህዝቢ ቀሪቡ ንሕወሓት ትግራይን ብዝምልከት ንዘስምዑ ዘረባ ተቃዊሙሎም እቲ ውድብ ትማላብ ዘዘርግሖ መግለጺ መንግስቲ ኢትዮጵያ ነተብ ቅድመ ኣደራደርቲ ሃገራት ኣህጉራዊ ትካላት ዝፈረሙ ስምምዕነት ፕሪቶሪያ ትርጉም ናብ ዘይብሉ ብርክን ምውራድ ክሰርሕ ይጸኒሑ ንስምምዕነት ፕሪቶሪያ ብምጥሓስ ኩሎም ወረርቲ ሓይልታት ካብ ሕገ መንግስታዊ ግዛት ትግራይ ክወጹ ኣብ ርእሲ ዘይምግባሩ ዝያዳ ክቁጥዑ ክጠናኸሩ ይገብራሉ زبرت مجلسي تجارنا نحدهم نموجا أب كللات بمدة بمعطى تجرين مهوخ يسرح الليلو حزب تجرين حوحتن كلهم تجمعات بمسرحة السمع عنات كفتحوا كسرحوا متنحوم زت قسات مجلسي منجست فيدرال جنب عن أرنت وعلاب زفرس ورات تأميد اللوم بهجروا برج مرت حقوا فلطوز تخلق حوحات منجست فيدرال حقوا سبنت نابترا تكنيكا وقدات هاوردوم لمنفسة السمع عنات كزرقيت أنيحوم أب كربا جزياب على حزب تجري كالت فات نمفت ام افخراتاتنا يتلما بروباغندا تتصميدو مهلاو نقيفو حوحت كان بوليتيكا ودب زنبرو حقا افلطوم نتاب تግራይ ዝተውልዕ ኮይና ስዒቡ ከም ዝተሰረዘዘ ዘካር ኮይኑ ከሳባ አሸባሪ ጉጅለ ተባሂሉ ተበይኑ ምንባሩን ይፍለጥ حوحት መግለጽ ይዘልዕሉ ካለ ጉዳይ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ነተዋዓል ተስምምዕነት ፕሪቶሪያ ብዝምልከት ዝሃቡ ሐሳብ እንትኸውን እቲ ስምምዕነት ኣብ መንጎ حوحትን መንግስት ፌደራልን ዝተፈጸመ እንትኸውን ካብቲ ከላው መስርሕ በመውጻእ ናብ ናይ ውልቀ ሰባት ድርድርን ፌርማን ወሰድሉ አገባብ ዝብልት መግለጺ እቶም በወገን ትግራይ ኣብ ትውዕል ዝተሳትፉ አካላት ለወቅቱ መንግስት ትግራይ ዝተውሃቦ መንበር ዋና ትውዕል ከም ዘይነበሩ ተነጺሩ እቲ ንባይተ ወከልቲ ህዝብ ዝሰምዐ መደረ ዝወለደት ዓድን ሓለወት ዝሓቆፈት ዓዲ እየበለት ዝብል ምስላ ብምጥቃስ ተላዘብቲ ሰብ ዋና ነትውዕሊ ኣብ ዝእዋን ዛባ ኣዲስ ኣበባ ዝርከቡ መንበር ምስቶም ኣብ ትግራይ ዘለዉ መራሕቲ ሕወሓት ከም ዘይኮነውን ኣመልኺቱ ነይሩ ፕሪቶሪያ ምስ ጀነራል ጻድቃን ጌታቸው ረዳና አሰፋ ብርሃኒና ተደራዲርና ወገን ትግራይ ቀንዲ ፈረምቲ يوم عبتو بوتا زينبرو نبريتوريا زي فلتو جن أتسممعنا خبر يبلالو قبل أبي حمر تسمع يوم عبتسممعنا تحوحات قدم مولع كوينات زكايدو كللاو مرت عازي حكاو بمبارو كسرز كللاو بايتو خفرز كزيوم مسيقاقر منقستك قوم عدوقات براق ممتاش عدوكم كفتحوم تمزابلتنا بمربتهم كمل لسو أكال تسممعنا منبارو دما حوحات أزخاخيروم أطوار محبا وتادرا وسلطنا مكياد أكال تسممعنا تايكون النيرو زبلام كأداماي منستر وعلي بريتوريان خيفتم انقفات يخونالو قبل حوحات كونين اللوم مجلس حوحات نزب زهبو ملسينة نتوعلي بعلمن فريمون تايبلو زي كونس ابتسنر زلو نايس ممعنة ندبتات تفتي ممرو زبل كخون كام زقباد ما حوحات اسمير اللوم محدار ترامب هبزمت عمتنا بأمريكا كاتو زفقر اللوم سدتنياتات نابشو عتشن حموش تميتن كدرت وسينو كواتنا برا نسألم تجرب أفريقيا وين قدامنت كبو مخانو تقاليت اللوم ازي اتملكتا كابتب بريزنت نبر جو بايدن زغمت وقداب ميتن إسران حموش تنشح رؤي من كاي كخون أب كبرو سنستمزقبا زو حدك خون يوم اتمن كاي زغونا مخنيات زي حابن تخون انت خونا كن سبقو مخنيات وين هقرا وربحا مخانو يقاليتو فزعمت ازاز فريمو ازي جمع سبا سلطانات أمريكا دحنነት ህዝብን ቀዳምነት ከብዛኸ المخانو የተቀድም ሕዝና በረዝ ተሓተ ቀደም መቀባል ስደተኛታት ኣብ ኢስራ ሒስራብ ቀዳማይ ዕድመ ምምሕዳር ትራምፕ ዝተቀመጠ እዩ ንበጀት ዓመት ኢስራ 21 ድማ 15,000 ተቀሚጡ በመሰረታ መርበብ ሓበሬታ ፌደራላዊ መዝገብ ዝተዘርግሐ ምልክታ እቶም 7,500 በቀንድን አፍሪካውያን ደቡብ አፍሪካ መቡቀል ሃገሮም ግዳይ ዘይሕጋዊ ዘይፍትሓዊ ኣድሎ ዝኾኑ ሰባት ክምደቡ እዮም ፕሬዝዳንት አሜሪካ በወርሒ ለካቲት ደቡብ አፍሪካ ዝህቦ ዝነበረ ወሳነ ሓገዝ ወንዶ ኣቢልዎ بتوسع حبلات محبر سبا أفريقيا وين دمام كم سدتنيا تاتاب أمريكا كسافرو كفكر قالاتيو أمباسادر جنوب أفريقيا واشنطن إبراهيم راسل ترامب علي تولع لنا يسفاف حلو كمون قداي نتسألم تكخبري فتنا له يبل أبور حكومة مس بريزنت جنوب أفريقيا سيريل رامافوسا أب أوفال أوفيس قبرو ركب ترامب تسألم تحرسوت يقتلون يمزابلون كم زلو دما قالت يوم اتوت رزملو أخيباتات أمريكان سس أفريقيا وين عقباد حرم هبا حيدة معلتاتون تخايدو
ጎደናታት ሪዮ ዲ ጄኔሮ ብሓውን ሬሳታትን ተሸፊኑ ኣብ ሰሜናዊ ክፋል ሪዮ ዲ ጄኔሮ ኣብታ ሃገር ድኻታት ዝነብሩላ ኣሎምኦን ፔናን ኣብ ዝርከብ ድኻታት ዝነብሩለን ፖሊስን ኣባላት ጉጅለታት ብዝተኻየደ ውግእ 132 ሰባት እዮም ሰቐቲሎም። እቶም ጉጅለታት ንፖሊስ ብሰብ ኣልቦ ነፈርቲ ዘጥቅዑ እንትኾኑ ፖሊስ ድማ ነቲ ዝወስዶ ዝሓየለ ስጉምቲ ከብል ፀብፂብዎም። ፖሊስ እታ ከተማ ኣብ ድኻታት ከባቢታት እታ ከተማ ንዝርከቡ ጉጅለታት ብምጭፍላቕ ኣብ ዝገብርዎ ዘለዉ ፃዕሪ በይኖም ኣይኮኑን እንትበል ከምዚ ዓይነት ወራር ብፍላይ ቅድሚ ዓበይቲ ኣህጉራዊ ዋዕላታት ልሙድ እዩ። እዚ ቁፅሪ ሞት ግን ንፕሬዚደንት ሃገር ሓዊሱ ንብዙሓት እውን ኣሰንቢድሎም። ፖሊስ ስርሒት ዝጀመረ ኮማንዶ ቨርሜልሆ ዝበሃል ጉጅለ ኣብ ብራዚል ንነዊሕ ዓመታት ዝፀንሐ ሓደገኛ ገበነኛ ጉጅለ እዩ። እቲ ብስም ብቋንቋ ፖርቹጋል ቀይሕ ትእዛዝ ዝብል ኮይኑ እቲ ኣብ እዋን ክሳብ 1985 ንብራዚል ዝገዝእ ዝነበረ ወታደራዊ መልክ ስርዓት ዝተመስረተ ፀጋማዊ ትካል ቤት ማእሰርቲ ኣብ ሰሜናዊ ሪዮ ዲ ጄኔሮ ኣብ ዝርከብ ከባቢታት ፔናን ኣለማኦን ምድላይ ተጀሚሩ። በብቁሩብ ናብ ማእኸል ከተማ እናሰፍሑ ድማ ድንኳናት ካብቲ ልሙድ ኣቐዲመን ተዓፅን መስመራት ባቡር እውን ተዓፅዩ መዕረፊ ኣውቶቡሳት ድማ ብገዛ ክበፅሑ ዝጓዩ ዝነበሩ ሰባት ተዓሺጎም ነይሮም። እዚ ዓብዪ ጎንፅን ውግእን ዝፈጠረ ክስተት ድማ እቲ ገበነኛታት ጉጅለ ዝተባሃለ ዝቆፃፅሮ ከባቢ ኣብ መንጎ 2022ን 23ን ብ8.4 ሚእታዊ ዝወስኸ እንትኸውን ቅድሚ ሕዛብ ልዕሊ ጥቃት ጉጅለ ዝኽስ ዝግበር ነበረ ዕብለላ ዳግማይ ድማ ተረኺብሎ ከም ውፅኢቱ ኣብ ሪዮ ብዕጡቃት ጉጅለ ዝቆፃፅሩ ከባቢታት ቁፅፅር ናብ 51.9 ሚእታዊ ድማ ወሲኹ ይርከብ። እቶም ጉጅለታት ብዝፈጥርዎ ዘለዉ ናዕብታት ድማ ምስ ፖሊሳት ኣብ ዝተገብረ ግብግብ ሓያል ብዙሓት ሰባት እውን ተቐቲሎም ዘለዉ። ኣብ መላእ ዓለም እትርከቡ ፈተውቲ ቻናልና ንሎሚ ዝሓዝናዮም ዜናን ሓበሬታን እዚኦም ይመስሉ ነይሮም። ቻናልና ላይክ፣ ሼር፣ ሳብስክራይብ ብምግባር ፈላማይ ሕርዮም ይግበሩ።